دروت و درہبات۔ یک روچے من شتاں ناکو امیتان ءِ گورا کہ ناکو امیتان دو سئے روچ ات کہ من ندیتگ ات۔ من کہ وہدے ناکو امیتان ءِ گورا سر بیتاں، من گنداں ناکو امیتان زہرے۔ و ہچبر چو زہر نہ گپتگ کہ مرچی زہرے۔ من دروت و درہبات گوشت و نشتاں۔ من گو، ہاں ناکو امیتان، تو مرچی زہرے؟ گوشتی، ہاو برجان، تو ہمے کینگی ءَ تو بچا۔ من گو، چے بیتا کینگی ءَ؟ گوشتی، کینگی ءَ دکانی ہا مزنیں شریں۔ من شتگاں ہمے دکان ءَ۔ من جست کتا، واجہ تی گورا شکر ہا؟ گوشتی، شکر نے، دگہ دروہ ہا۔ من گوشتا، روگن ہا؟ گوشتی، روگن نے، دگہ ہر چیز ہا۔ من گوشتا، برنج ہا؟ گوشتی، نہ، برنج نے، بلے دگہ ہر چیز ہا۔ من گوشتا، شر، برنج نے، گڑا تئی گورا واد ہا؟ گوشتی، واد نے، دگہ دروہ ہا۔ من گوشتا، شر، تئی گورا مسالہ ہا؟ گوشتی، مسالہ نے، دگہ ہر چیز ہا۔ من گوشتا، کمبہ، یہ ہر چیز من نام ءَ گراں، تئی گورا و ہاک نے۔ تو گڑا گوشے ہر چیز ہا۔ گوشی، تو کہ جست کو نی ما ترا گوا۔ تو منی گورا ہمے چیز کہ نیست ما گوشتاں۔ گوشی، بلے تو گوشے ہر چیز ہا، تئی گورا و ہچ نے۔ گوشی، گڑا تو جست ما کتے نا۔ من گوشت، گڑا دکان تو بوتکا پرچے؟ گندگا و بلاہیں دکانے، مردم کایاں کمبہ، تو مردم پدا ہمیدا با وہدا زوال کرے۔ گوشی، گڑا مردم میایاں نا۔ ما مردم نہ گوشتگ، مردم کایاں، ما جستانی پسو ءَ دئیاں، ما گوشاں اے چیز نی۔ نی گڑا ما ہمودا ناکو امیتان گوشی، ما ہمودا کینگی ءَ یک بلوچی کسوے آرت دا۔ ما گو، کینگی گوش بدار، یک بادشاہے استا، گڑا اے بادشاہ جنکے استا شریں شررنگی ءَ۔ بادشاہ ءَ وتی ملک ءَ ہمے جار پرینت، اعلان کو کہ من پہ زاماتی ءَ ہما واجکار ءَ ہما مردم ءَ زیراں کہ آئی ءَ 100 عقل بزاں 100 دانائی یکجاہ بہ بی۔ گڑا ناکو امیتان گوشی، من گوشت کہ بادشاہ گڑا وزیر مردم تاچینتاں، نپر قاصد کر و کش ملکاں وتی ملک توکا شوہازے کو، شش ہپت ماہ رند یک جاہے یم مردمے درتک، آئی ءَ گو منا 98 ہا دانائی و عقل، منا 98 ہا، دو نیست۔ گڑا مردماں نپر پر کو بادشاہ کہ بادشاہ دگہ در نہ کپگیں، بلے یم مردمے ہا گوشی من گورا 98 عقل و دانائی ہستیں۔ گڑا بادشاہ گو ہمشی ءَ بیارے، ہمے 98 ءَ دگہ صدی ونی۔ ہمے 98 آرتے بادشاہ دیما، گوشدار کینگی۔ ناکو امیتان گوشی، من وتی گپ برجاہ داشت و گوشت۔ گڑا بادشاہ جست کو ہمے ورنایا، ہاں ورنا، ہمے 98 دانائی و عقل چی اَنت تئی گورا؟ گڑا اے ورنایا گوشت، واجہ بادشاہ سلامت، یکا بگر داں 98 ءَ تئی وہد ہوں رو، او یک ہمے 98 دو پر بکنے، 100 باں، ہمے دوئینانی جستا بکن کہ منا نیستاں۔ ہمے دوئیں منا نیستاں، انچو کہ مزنیں چیز نہ، بلے منا نیستاں۔ او تئی وہد ہوں زوال نہ بیت، تئی جست پسو ہوں گونڈ بیت و ترا زیت رسی۔ بادشاہ گوشت، تو دانائی ئے، تو راست گوشے، اے دابا باز وہد نہ لگیت و زیت مردم پسو دستا کئیت۔ بگوش ورنا، گڑا ہمے دوئیں کجام آں کہ ترا نیستاں؟ 98 تو شے منی گورا ہا۔ گوشتی، واجہ اے دوئیں بازیں بلاہیں چیز نہ، بلے منا نیستاں۔ آ اش انت کہ یکے منی وتی جندا منا عقل نی، بزاں منا عقل و پہم نی، سسا نی، دانائی نی۔ دومی اشیں یک عاقلے و دانائی و سسائے واہندے اگاں منا سوج بداں، منا رہشونی بکاں، ما آئی سوج و پنت و رہشونیاں ہچبر نزیراں و نمناں۔ دگہ شکرے منی گورا 98 ہا۔ گڑا بادشاہ کشے وتی کوش جتی، ایشی سربانک زار پہ سر، کمبہت، ترا وتا عقل و سسا نی، پہم نی، دگہ یک دانائی و عاقلے ترا سوج داں، تو ای سوجا نزیرے، تو گلے کہ من 98 ہا، تئی کینگی برابر ہما ہے۔ تو کینگی تئی گورا ہچ نی، تو گوشے ہر چیز ہا۔ اے نی گپاں کمبہ مردمانی وہدا زوال کنے۔ من گڑا زہر گپتگاں۔ من گو ناکو امیتان، تو زہر مگپتینے، کینگی تئی سنگتیں۔ گوشتی، بلے ہئو کمبہ کینگی انچو کہ نام کینگی، کینگ آماچیں۔ و راستی ء ڈالچار کنوک کینگ ء آماچ بیت۔ و برجان، کینگ ء آماچیں مردم اولی چیزے کہ چہ دستا دنت، آئی شرپداری انت۔ من نہ لوٹاں ایشی شرپداری چہ دستا برو و ایشی شرپداری پولنگ بہ بی۔ برجان، کینگ ہما نادراہی ایں دگنیا ء تہا کہ ہچ داکتر و حکیم ء گورا آئی ء علاج نیست انت۔ سلامت و وژنود و وژنام باتے۔ ناکو امیتانی ہمے گپاں گوں ما شمارا اللہ ء گنجیں رحمتانی باہوٹ کناں۔ اللہ ء میار ات۔